ادا دہکانی۔ جی آؤ۔ گوشی روگنی مرچی نمبگا کشتا۔ آؤ۔ جتا لوارا گرکی گیمرتا۔ آؤ۔ چو گوشے بشی جمراں بستا۔ تئی داتا۔ لوگانی۔ دگہ۔ دگہ باقی ہے یا دگہ چی لوٹے؟ برو سلامتی۔ ہاں؟ وامے منا پرے۔ مچی کہ مچ نہ گندے، مچو نی مردم نی، مچ نی۔ مچ کجا؟ کجے مردم نی، مچی روپو کی مردم تو گندے؟ کجا؟ ترا نو آدار ڈگاری سری دا، بے آپیں، ادا دانگے آورتگاں پورا۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے، سکتی سوری شما ہچبر مگندات، اے نیلی آسمان جمر شمئے سرا ہر وھدا ساہگ بات، شما بہارانی تہا باتے۔ گلیں راج، اے شنتمپ ءِ دمگ ایں، ما شما روان یک و دو بلکیں سے چار کماشاں، آ شریں مہمان ہمے مرچی ما شما روان ہمیشانی گوما گند و نندے کنن، اشانا مرچی ما شما جست و پرس کنن، تا آخر ہمے گوما ہمراہداری بکنے۔ کسے نوکیں نی مئے چینل سرا اتکا، اے چینل ای واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، مئے ولاگ ءَ پوری چارتگی یا کہ چاریتی، گڑا لائک، سبسکرائب، شیئر لازم بکن۔ ہمراہداری بکنے۔ تئی داتا۔ لوگانی۔ دگہ۔ دگہ باقی ہے یا دگہ چی لوٹے؟ برو سلامتی۔ ہاں؟ برو سلامتی۔ وامے منا پرے۔ ہاں؟ گڑا منا چا توار کنے؟ برو دگہ کار نی ترا۔ بل، باریں بسم اللہ کن، تئی نام کئے؟ اکبر۔ محمد اکبر۔ جی ہو۔ محمد اکبر ءِ پت ءِ نام کئے؟ اسلم۔ اسلم ءِ پت ءِ نام؟ بیبرگ۔ بیبگر ءِ پت ءِ نام؟ آئی نزانی۔ اچھا، تو یعنی دو پیروک وتی زانے، بن پیروک؟ آؤ۔ باقی تو نزانے۔ باقی نزانے۔ تو بنیاد ءَ ای ٹکے سرا شنتمپ ءِ توکا نشتگے؟ آؤ۔ ہاں۔ اچھا۔ اے واجہ من جست کنگ، واجہ کجا روتے؟ آؤ۔ ہاں۔ باقی آ ٹائم ءَ تئی پتے زیاں ای ٹکے سر چہ کار کتا؟ منی پت نواب صاحب ءِ ڈیور بوتا۔ نواب بھائیان ءِ؟ آؤ۔ ہاں، نواب بھائیان ءِ ڈیور بوتا۔ جی آؤ۔ تئی کرا نام گپت، آ ٹائم ءَ تئی عمر چنچو بوتا، آ ٹائم ءَ ڈیور بوتا؟ مردم بوتگوں، تو چکر بوتگوں، گپ مپ زانتا، وانگا بوتگوں، اسکول ہمودا۔ ہمے شنتمپ ءِ پا اسکول ءَ؟ ہاں، وقتاں میروی لوگ ایں، اے اسکول بوتا، نواب لوگ اچھا، کرا۔ اچھا۔ اے اسکول نہ بنتگ، دانا سر ہچ نہ بوتا۔ آؤ، آؤ۔ آؤ۔ تئی پت ڈیور بوتا؟ جی، آؤ۔ تقریباً نواب بھائیان چنچو سال ڈیور بوتا؟ 10، 12 سال بوتگوں۔ آ ٹائم ءَ تنکا تئی پت چنچو داتگا؟ اللہ بزاں، مارا پتا حال نہ داتا۔ پتا نام نہ گتا؟ ہرچی واجہ داتا، مارا داتگا تو ما وارتگا۔ گاڑی بوتا؟ ہاں، گاڑی ڈیور بوتا نواب صاحب ءِ۔ آ ٹائم ءَ گاڑی واجہ بوتا؟ ہاں۔ ما کورگا نواب صاحب ءِ گاڑی سرا مارا برتگی۔ ہمے نواب ءِ؟ گاڑی سرا کورگا مارا برتگی۔ سور بوتا کورگا مارا برتگی۔ نواب بھائیان ءِ یعنی سورا؟ من، مئے سورا۔ شمئے سورا، گاڑی بلے نواب بھائیان ءِ بوتا؟ گاڑی نواب ءِ بوتا۔ نواب بھائیان ءِ گوشاں نا؟ آؤ، آؤ، نواب بھائیان۔ ہاں، اچھا، اچھا۔ آ ٹائم ءَ تو کو عمر سور کتا؟ تئی عمر چنچو بوتا؟ ما انو سور کتا، پدا رندا نواب بھائی خان مرتا، پدا سیم عمر خان بوتا، نواب بھائی خان چوک بوتا کہ بیات بوتا۔ آؤ۔ منی پت ہمائی ڈیور بوتا۔ پدا آئی بوتا۔ آئی چہ ڈیوری ءَ بعد جیونی ءَ شیانی ڈیور بوتا۔ ہاں۔ پدا اودا چہ بعد نوں شتا دبئی ءَ۔ دبئی ءَ یا چکر آتکا، دومی چکر ہمودا وفات کتا۔ پتا ہمودا دبئی ءَ وفات کتا؟ وفات کتا۔ ہاں۔ تو گڑا آ ٹائم ءَ کہ تئی پتا ڈیور بوتا، دبئی ءَ شتا۔ واجہ اپسی ہے کہ؟ وعلیکم السلام۔ واجہ چون ہے؟ خیر وش ہے۔ اچھا، تو پدا گڑا ولایتاں شتگے؟ اناں۔ تو وتی سر چست کتا، ہمدا بوتگے؟ ہمدا، ہو۔ تو گڑا آ ٹائم ءَ اسکول چنچو وانت؟ اسکول ما باز وانتا، بلے منی سمجھا نیاتکا اسکول ءِ وانگ۔ من وس کتا نسیگ کتا۔ چنچو کہ پدا یلہ دا وانگ؟ ما وان نزان چنچو کہ یلہ بوتا۔ پہلی ءَ۔ ما وتی نام ءَ لکھگ نزانتا۔ ہاں، نزانتا۔ ہاں، دو اسکول بدل کتا، انگا وانگ منی سمجھا نیاتک۔ نیاتک منی سمجھا۔ صحیح، صحیح۔ اے واجہ، واجہ دیم ظاہر نہ بوگا نہیں۔ واجہ چون ہے؟ خیر وش ہے؟ ہاں۔ اچھا، اچھا۔ تو پدا گڑا چہ کار کتا؟ من لچکاری، مستری گری کتا، سائیکلانی پنچر منچر کتگا، موٹر سائیکلانی کلپی بہا کتا، سبزی بہا کتا، ہر کار بوتا ما کتا۔ ہاں، اچھا، اچھا۔ یکوئی تو یعنی ہمیں کارا ہے۔ ہاں، کاروبار تو کام۔ ہاں، صحیح، صحیح۔ آ چونیں دوری بوتا، آ ٹیما کہ تو 15 سالے بوتا کہ؟ آ دور واجہ دگہ دوری بوتا، آ دور وشتر بوتا۔ آ دور وشتر بوتا؟ بالکل، آ دور وشتر بوتا۔ ہاں۔ آ دور ای وڑی پنچایت نہ بوتا؟ نہ بوتا، ہچ نہ بوتا۔ ہاں۔ آ ٹیما ایمان بوتا؟ ایمان بوتا، مردم گری بوتا۔ ہاں، صحیح۔ آؤ۔ بوتا۔ صحیح، صحیح۔ دو مرد اتاں، کوہ چی پیداک اتاں، پیشے چنگا بوتگاں۔ جی ہاں۔ دارا۔ اے گڑا دوئیں مرد کہ اتکاں، گڑا راہ نیما ہلکا کہ رستاں، دوئینانی لوگ بناں۔ دوئینانی لوگ بناں، گڑا اے مرداں آئی ءَ را جست کو کہ لوگ و منی و تئی دوئینانی بناں، تو وتی لوگ ءِ توسگ ءَ روئے اگاں منی لوگ ءِ توسگ ءَ کائے گوں؟ صحیح۔ گوشی من تئی لوگ ءِ توسگ ءَ کائیں گوں۔ ادا چی بزاں کم و باز کئی مرد شو آ لوگ ءِ توسگ ءَ، ایشی ءِ لوگ ہلاس بو، جندے ستک ہلاس بو۔ مردا کہ جست کو۔ کماش وشت بکنے، بلوچی مرد، بلوچی مردمے۔ ما آ دگہ وڑے وشتی من نزاناں آ بلوچانی۔ ہاں، باریں وشنام بات ہے۔ آؤ، آؤ۔ ما زاناں، ما اے وڑے نہ زاناں کسان، اے انوگ دورے ما۔ وشنام بات ہے، آؤ۔ انو سیاہ چاہ و شیر چاہ مانا یاد کی میں ملکا۔ ہرچی وڑے مانا۔ ہچ فرق نہیں۔ فرق نہیں۔ فرق ہچ نہیں۔ شیر چاہ وڑا کائے۔ انو ادھر دہکانی۔ جی آؤ۔ گوشی روگنی مرچی نمبگا کشتا۔ آؤ۔ جتا لوارا گرکی گیمرتا۔ آؤ۔ چو گوشے بشی جمراں بستا۔ باریں دہکان روگنی گمان کشتا۔ واہ، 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 واہ۔ نو روگنی نی، نو کپتا ہوٹلا۔ نو اے سام جوش ہچ کار نہ کن۔ ما نیستاں۔ روگنی چون نی، بگو ما نیستاں نو۔ روگنی مچ ہستیں۔ آ، موچی وجہ تامیا شہرکا ایتے چی آ، تئی ملک نی، ہاں۔ جوسکا، موچی ری چون نی۔ ملک میں۔ میں ملک بوتے واسطہ۔ موچی۔ میں شاید میں ملک بوتے، نو دانگے مچ تو نہ گندے۔ مچ موچی کہ مچ نہ گندے، مچ چون نی، مردم نی، مچ نی۔ مچ کجا؟ کجا مردم، مچی روپو کی مردم تو گندے؟ کجا؟ ترا نو آزا ڈگاری سری دا، بے آپیں، ادا دانگے آورتگاں پورا۔ مانڈے 18 سال ما چوشینی کو تا زمانداری۔ 18 سال ما تہنا زمانداری کو تا، تو یہ کہتا دانگی چکا چی چکا۔ 18 سال گوانڈے۔ منی بچکی ملکی زماندار یعنی بے نہیں۔ او منی دہککاری بے نہیں۔ ترا سپتے کشگ زرتگی، تو سپت کشتا۔ ہمے واسطہ سپتا تو شر بوتگے۔ مارا نو ما نیلی نا۔ مچی ما بوتگا، نو میں پاداں ایشی بندیگ درد بند بستا۔ او چوک بستگا نو میں پاداں۔ نو تو نو گوشے کہ ادا کر روگنی بار چوک کوتا، کوتا، دبگالی گوش دار۔ ہما مرد حسابا کنا۔ گوشی جان تو مارا وشانو نکن۔ گرمیں روچاں میں ساچانو نکن۔ چونیں زوراکی دلے دوست منی۔ نندی ہر جاگہ انگا ڈوباری منا۔ تو بگو منی جنینی بدلا تو مردینی بھی جا۔ میں کاروبار وجہ جنینی نہ بوتگا، ما مردینی بوتگا، مردینی کاروبار ما کوتا۔ ایشی جنینی بوتا، میشی جان تو شاپی۔ واہ رے واہ، واہ، واہ۔ واقعی ناکو۔ 22 سال میں وند بوتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں تورا بستا، ہمیشہ نی سرا شتگا۔ ہر کا وتی کارا۔ 22 وند کمو۔ کدے دنیا بے وند بھی سی۔ جوس کا اے مردا ایشی او کار ہمی بوتا آ وقتا۔ یہ دشتریانی سرا شتا یا در کیجگی بوتا۔ مرچی نوشی آو ادا مشوک پتا ای۔ پتا نمانی وا یہ وقت اللہ تا۔ وقت اللہ تا۔ تو تقریباً روچے چی مچ رپتا؟ ماچی کہ میں گنجاشا بوتا، آ کہ مچ پکی ماچی بوتا، دکالی چندگی بوتا۔ آو۔ ما بگے 10 رپتا، بے 15 رپتا۔ بیگ جنگی بوتا، ما سیہوں رپتا، چاروں رپتا۔ گوگنا ما دو دو بنا گیشتے ما رپت نہ کتا۔ تو دہکان بوتگ ئے کہ وتی بوتگ ئے؟ ما زماندارانی بچک بوتگوں۔ ہاں۔ صحیح، صحیح۔ چار چار تور بوتگا، ما ہمیشانی بچک بوتگ، سے سے تور بوتگا۔ دہکا کاری ہم کتا، گوک چیر کتا، برنجوں کشتا، گلاؤں کشتا، جاؤں کشتا۔ سمجھے؟ ڈگاروں مرزتا۔ شرط و شلاپوں کتا۔ مئے کاروبار ہمے بوتگ چہ تا اے عمرا۔ ہمے ہما کتو ہما ریلیاں۔ شتر ما نہ بوگا ہاں۔ چہ ہمے گورنمنٹ شریعہ۔ ہاں، مئے پیرینانی بایدے تنکائی ماہ پہ ماہ بداتے چی بوتگا ایشی دگہ ملک بوتیں واجہ داتے گا تے۔ بایدے ہمے دا بدا ما ہمیشہ ملک کا دگہ نہ ما اے ملک، اے ملک جندے۔ اے واجہ ملک ہمے ملک کا واجہ آئیے چشیں نہ رعیتا مارا بایدے منو پیرو آجے دا کار کو بایدے بداتے نہیں آؤ۔ نو مارا بایدی بداتی نی مئے لوگا اگر درے نہ در راشنی بداتی۔ ہاں۔ نہ دیا۔ کون ہوا؟ اے عمر ہما غلام جانی برات آ گنے مٹھائی پٹھائی با کو ابھی ابو تبلا۔ ساریا۔ ایسا شما لوگاں جتا نہیں ایسا۔ روت کے لمبا دیما۔ میں نظر والے کو شو می زر گپت والا۔ شو؟ یہ گدیر کی اسی وقت عمر۔ ہاں؟ عمر نزانے؟ عمر ہما کہ صندوق تو کا پکوڑے با۔ اڑے عمری برات آ، با کو غلام جان آ، یہ نا۔ ہما لوگ آ سڑان پشتے پکا لوگاں۔ سوزوکی امی بولان آستے تے۔ من نزان چوکی بولان آستے نہیں تھی، بل مرتا یا زندگی۔ من یہ راپی دی مردم یاد ہے۔ راپیا۔ ہاں۔ کنے پشتے۔ کنے پشتے۔ منی وجہ سے نزانا کا۔ عمر چوکی نزانے۔ عمر لوٹ۔ اڑے عمر نے پٹکیں۔ دوی ابوتگا۔ ہاں۔ بگندے یہ نہیں تک دیتا خیال آنا۔ شمئے لوگانی یاد ہے۔ شمئے لوگانی نزدیکاں یہ جاگہ تو یہ لوگ۔ یہ لوگ ہم سن چونی ہے، رسول بچی۔ غریبانا، میں غریبانی گپاں ہوں، تو جانا کنے کہ یہ لانگو لوچا ہے، پیرو آج دا یعنی چوشی نہ بے۔ عمر، عمر نام نہیں تھا، پکوڑا۔ اے لٹا ربی تقریباً 6 ماہ اند دادا پاد نو منی نبا منا گونے چکر لگاؤں۔ سیمی ٹیریں۔ سیمی ٹیریں۔ دوین لڑکو حال، یہ ملا لٹی گونے۔ ملا لٹی گونے۔ ملا سرکار تو مشوکانو۔ ملا سیٹے نا، میں سیٹے نا۔ دو ٹیری را، کم ہو تو ٹیریاں۔ تو ایڑے گپ ساک بس۔ آئیدی مارا بیدم بلے نہ دا۔ ابا یہ سرکار نہیں، سرکار، سرکار ہے۔ سرکار یہ جندے گا نو بارے گا۔ نو برابر۔ یہ گوانڈوانا چیچو داری داتا۔ انو پدائی گوانڈوانی نامے کٹ کتگاں۔ درستی گوانڈوانی نام کٹ کتگاں۔ پیسے نرسی۔ پدا بیا نوکی نام پر کنے۔ نوکی نام پر کنے کہ روے، لکی دن کاغذ تین بل زیر چکر دا۔ آؤ۔ اے چکر کا رواج تھا۔ اے چکر کی سیالاب کو تھا۔ اے چکر۔ واجہ سعد ہے، بالکل سعد ہے۔ آؤ۔ یہ سعد ہے، یہ سعد ہے نا۔ یہ ماغل ہے نا۔ واجہ اکبر ماشاءاللہ گپ۔